عزوز سلامتنا تقبلون ناي زيتوب channel تعزبتي كمي تصنحون نز وان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات سمعتي بركت بلو وانا حبريتاتات نابيتو مستصعانو اقدمو ملقتي دما نوتيفيكيشن خبصحكم زيناتات بوانا تكتاتلون نزيتوب channel سبسكرايب بمقبار ناي دول ملكت متواق اي ترسعوم بريزنت أمريكا دونالد جي ترامب حويسو مراخب تحفاشات أمريكا مس إيران لو موعل السلام كختمي كبلا إنا قلت أيركب علوان إيران بوغنا كم تلومود كنسما مع قريبنا لنا آي تزازمن زت سلام زت ختم خونا زت ود أوعلي لن نزر ربينا زلنا كتب الافليت آتركب علم بزرزر زسمعكم حبريتاك خونيم بتخالي وغن بريزيدنت أمريكا دونالد جي ترامب مفر رحم كتيلا مالو ازو عليلو من تدا أزي تفريمو إيران كعنواي كبلون قال بقال تحني مالو بزعباز قداون زسمعكم حبريتا كليوم بتخالي وغن قد زبال زينا وانتسمع لهم بناي إيران مسائلات بتدقاقام كتهرم زتسانحتن حال عنوت زوردان إمارات عرب بعلي مسبعال ستانات إيران دحر مزررابا ني إيران 10 بليون أمريكان دولار نختب كم تسمى مع تتبت إبلوم كابزوش تدما 3 بليون أمريكان دولار كم زخفلتيو تملخيتو زلوم از قداي آزرارا بخوين قتيل لهم بزعبا زوات حابريتا ناباقم زبلوك خوني كسام ودات حابيركم نتنحو زرزر حابريتا تتادمتو حابيرنان كتاتلهم بفلمان أما خلاي مبرغ ناوارح زقت عناو خيناته بهوصوص دون مبال حورات منغستات أمريكان إسلامويت ريبابليك إيرانن بمونغنينات قطرن باكستانن لومي آب إنترنت تراخبا تاريخاو زتبهاللو ناي مرداد وعلي بإلكترونيكاو فيرما كتصدقايم بزبلت تغليطو يركبالو آب إيروباويت هاجر سويزرلاند كتما جينيفا كفرميو بزبل تثبيت تغيرلو زنبر مرداد وعلي آب زحج ساعات بإنترنت تدرادتي أكالات آب هاجرم كينوم كفرمويم تباهيللوم بريزيدنت ترامب لوم ليتي أبزهابو مجلتي برجت أزسم مع كفرامي كبلون تسمع أمير كبالوم فلت مع خنزينا أكسيوس كمزت أبت أوان تدا أخوينم أزسم مع مكراز تقسيم نتوسخي سوسا مع عتات زناوح خوينو استراتيجيكاوي متابو بحرمز داغ ماي نخخفت زقبرن أب قداي مدبات نيكولار إيران حدش تدردرات نخجمرو زقبرني كبل قاليت أوير كبالوم أزم الرداد إبا منغنينت باكستان قطرن تركن قبطن نزحلفو سلستوارح زأكل نايزة تخايدة ديبلوماساو تصعرتات وطيئتيو تباهيللوم اتي مرداد وعل ابتي زوبا زلو خينات ملو بملو دوكا مبالو بزحلفم ازيو زتزابع ناي عالمنا واغا ندادن صعاتن كرغاغع يخلي بزبلون بزحات تامينوم ليركبالوم قدام مينستر باكستان شابه شريف تمالق قدام اب محبراو مرخب قصوم اب زسفر وملأختي كابزخونه وان لعلي نوعل سلام ازينا تقريبنا لنا ابزغصلو 24 ساعات وشتي ناي موداتا وعلي كختمي زبل تسفا كمزلون باكستان زوعلي بانترنت بالكترونيكاو فيرمان نختكبر مدلواتا اصافيفا كمزلانيم غليصوم زلوم ابزغصلو سومونات دما ناي تكنيك زرربات كجمريم كبلون وسيخوم علوم ازي ناي قدام مينستر ملأخت سيعبو مصري قدات وصا باكستان إلكترونيكاو فيرما نمكياد لوم مدب كم زتتحزي علاو غيرو زركب زلوم بريزيدنت أمريكا دونالد جي ترامب لوم ليتي أبزهابو مجلتي كم زرقاقتوم اتسممع برقت لوم سنبت كفرامي مدب تتحيزللو دحر فيرما بهصوص مصابو هرمز نزخوني يكون أكال كم تنبور كخفاتي حج مس إيران زلنا ركب قدم كبل كاب زنبره عزيز حشي كبلو أفليت أمالوم قدما بريزيدنت ترامب وتادراو مفررحو مغرابمون حجون أقورتون زلوم وانو مسبتحة كل نجار مسترقاقت ببيتو بومبا زدربيا نفرتنان بأبرتنن أوشت قبوتات إيران زت قبرم زهبت ميرانيم ناوشت إيران آتينا منزعنا كنوطينا بدحريو ناب أمريكا متينا كنوغدوينا كبلون أفراري حمير كبالوم ترامب بمقصال أزسمم سلام بهصوص بقليلوم بزي منم تقوانفون زي تكبر انت دا أخوينو داغ ماي وتادراو حيلي كتقامي إيران كتعنيها كبلون بعتوب آتنكي غمير كبالوم اتي مرداد وعل نمتاي بأكال زي تفرما بإنترنت تغيرو بزبل نسي انن اكسيوسن حابريتا زهابو بعال سلطانات أمريكان أشماغلت هاجراتن اتغند مخنيات لوجستيك مخانو غاليس أمير كبالوم كابتو مخناتات اتحادة ني أمريكا تدارادار بوجلم زمرحو مكتل بريزيدانت جي دي فانس بمخوانهم بريزيدنت ترامب سوني ناب فرنسان وعلى جي 7 قدم ممرحهم ناب أمريكان مملاس ساعات سلازحات رامي كبلون اتهم بعال سلطانات أفليت أمير كبالوم
ፕሬዚዳንት ትራምፕ ሶሉስ ኣብ ፈረንሳ ዝርከቡ መራሕቲ ሃገራት G7 ከምኡን ምስ መራሕቲ ግብፅን ቀጠርን ኢማራት ዓረብን ወሳኒ ዋዕላ ብሚስጥር ከም ዘካይድውን በዓል ስልጣናት ኣሜሪካ ኣረጋጊጾም ይርከባለዉ። ልዑል ስዑድ ዓረብ መሐመድ ቢን ሳልማን ዕድመ ዋላ እኳ ተቐረበሎም ብሰንኪ ጽኑዕ መደብ ስራሕ ከም ዘይርከቡ እዩ ተገሊጹ ዝርከብ ዘሎ። ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁን ኣብዚ ዋዕላ ከም ዘይሳተፉ ንምፍላጥ ተኻኢሉሎም። ኣብ ጎኒ ዋዕላ ሃገራት G7 ምስ ሰለስተ መራሕቲ ሃገራት ዓረብ ብቐንዱ ድማ ምስ ኢራን ዝተበጽሐ ውዕልን ድሕሪ ምዝዛም ኩናት ኣብቲ ዞባ ዝህሉ ናይ ቁጠባን ሰላምን ዕድላት ክመኽረዮም ተባሂሉሎም። እቲ ኻሊእ ዝዓበየ ኣጀንዳ መጻብቡ ሕርሙዝ ካብ ቦምባታት ንምጽራይ ብሪጣንያን ፈረንሳን ዝሰርሓሉ ዘለዋ ዓለም ለኻዊ ሕብረት ኮይኑሎም። መራሒ ብሪጣንያ ሴር ኬር ስታርመር ትማል ቀዳም ምስ ፕሬዚደንት ትራምፕ ብቴሌፎን ከም ዝተዘራረቡን ተጸብጺብሎም። ዝኾነ ይኹን ውዕል ዘላቕን ዘተኣማምንን ሰላም ከምጽእ ይግባእ ክብሉውን ብዕቱብ ንፕሬዚዳንት ትራምፕ ከም ዘተሓሳሰቡ ተገሊጹሎም። ዋላ እኳ ፕሬዚዳንት ትራምፕን ናይ ፓኪስታን ሸምገልቲ ኣካላትን እቲ ውዕሊ ሎም ከም ዝፍረም ብርእሰ ተኣማንነት እናገለጹ ዋላ እኳ ትኾኑ ኢራን ግና ሓያለ ጥንቃቐታት ተርኢ ዘለያ ትመስል። ማዕኸን ዜና ኢራን ታስኒም ወሃብ ቃል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን እስማኤል ባጋይ ብምጥቃስ ከም ዝጸብጸቦ እንተደኣ ኮይኑ እቲ ውዕል ሎም ኣይፍረምን ይክብሉ ከም ዝገለጹ ሓቢሩሎም። እስማኤል ባጋይ ንማዕኸን ዜና ታስኒም ከም ዘብርህዎም ኣብ ዝቕጽሉ መዓልታት ስምምዕ ክፍረም ዝኽእለሉ ጸቢብ ዕድል ኣሎ፣ ግን ድማ ኣሜሪካ ብዘለዋ ልዑል ዘይምርግጋዕ ምኽንያት ብዛዕባ እቲ ጉዳይ ዘውፅኦ መግለጺታት ጠንቀቕሎም ኣለዎም ክብልዮም ኣተሓሳሲቦም ዘለዉ። እዚ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዝግበር ናይ መወዳእታ ውዕል ዘይኮነስ ኩናት ከም ዘብቅዐ ዝገልጽን ቀንዲ ናይ ኣፈላላይ ነጥብታት ዘርእን ናይ መረዳድእ ውዕል እምበር ሙሉእ ስምምዕ ኣይኮነን ክብሉውን ኣፍሊጦም ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ሕቡራት ኢማራት ዓረብ መጥቃዕትታት ደው ንምባል ንኢራን ቢልዮናት ዶላራት ከም ዝኸፈለት ይግለጽ ኣሎ። ሕቡራት ኢማራት ዓረብ ንቴህራን መጥቃዕትታት ደው ንምባል ቢልዮናት ዶላራት ከም ዝኸፈለት ሮይተርስ ጸብጺብሎም። ኢማራት ዓረብ ክሳብ ሕጂ ኢራን 3 ቢልዮን ዶላር ከም ዝኸፈለት ዝሓበረ ኮይኑ ጠቕላላ መጠን ናይቲ ስምምዕ ክሳብ 10 ቢልዮን ዶላር ክበጽሕ ከም ዝኽእል ክልተ ምንጭታት ናይቲ ዞባ ሓቢሮም ይርከባሎም። ካልኦት ክልተ ምንጭታት ንሮይተርስ ከም ዝበልዎ ድማ ሕቡራት ኢማራት ዓረብ ንኢራን እትኸፍሎ ጠቕላላ ክፍሊት 20 ቢልዮን ዶላር ክበጽሕ ምዃኑ እዮም ሓቢሮም ዘለዉ። እዚ ፍጻመ ኣቡዳቢ ብኣዝዩ ዘገርም መንገዲ መርገጺኣ ከም ዝቐየረት ዘርኢ ኮይኑ ኢራን ኣብቲ ኩናት ሓያል ኮይና ከም ዝወፀት ዘመልክት ምዃኑ እውን እቲ ጸብጻብ ሓቢሩ ይርከባሎም። ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ እዋን እቲ ኩናት ኣብ ልዕሊ ኢራን ብዓሰርተታት ዝቑጸሩ መጥቃዕትታት ብምክያድ ምስ ኣሜሪካን እስራኤልን ወጊና ዝነበረት ኮይና ብተወሳኺ ፓኪስታን ነቲ ግጭት ንምቁራጽ እትገብሮ ዝነበረት ናይ ሽምግልና ጻዕርታት ክትዓግቶ ፈቲና እያ። ስዑድ ዓረብ ንኢስላማባድ ሓድሽ ልቓሕ ክትህብ ዝተገደደትን ሕቡራት ኢማራት ዓረብ ንፓኪስታን ከም መቕጻዕቲ ናይ ዘተ መድረኽ ብምቋማ ዕዳኣ ብቕልጡፍ ክትከፍል ድሕሪ ምሕታታ እዩ። ኣብ ዝሓለፈ ሰሙን ሕቡራት ኢማራት ዓረብ ንኣባላት ሓለዋ ሰውራ ኢራን ምስ ኣማኻሪ ሃገራዊ ድሕንነት እቲ ሃገርን ምክትል ገዛ ኣቡዳብን ሸኽ ታህኑን ቢን ዛይድ ኣልናህያን ንምርኻብ ኣንጊዳ ምዃና እዩ ዝግለጽ ዘሎ። እዞም ብኣሜሪካ እገዳ ዝተገብረሎም ሰበስልጣን ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ቤት ኣጋይሽ ታህኑን ከም ዝሓደሩውን ተገሊጹ ይርከባሎም። ብሉምበርግ ከም ዝጸብጸቦም እንተደኣ ኮይኑ ኤመረት ወጥርታት ንምህዳእ ምስ ላዕለወት ሰበስልጣናት ኢራን ፊት ንፊት ዝርርብ ንምክያድ ዲፕሎማሰኛታት ከም ዝለኣኸትውን ገሊጹ ይርከባሎም። እምበርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናዮ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ። ሰላም።